گوستگیں روچ ءَ حق دو تحریک ءِ زہرشانی کیمپ ءِ سرا شیلنگ ءُ کارندہانی دزگیری ءِ ہلاف ءَ حق دو تحریک ءِ زہرشانی برجاہ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ ہزارانی حساب ءَ مہلوک گوادر ءَ ہوار ایدگہ دمگاں زہرشانی کنگ ءَ انت۔ مولانا ہدایت الرحمان ءِ گوشگ اِنت کہ داں وہدے کہ مئے جائزیں لوٹ منگ ءُ دزگیریں ہمراہ یلہ دیگ نہ بنت، زہرشانی برجاہ بیت۔ تہی کارانی صوبائی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ کہ حق دو تحریک ءِ لوٹ منگ بوتگ انت، بلے مولانا ہدایت الرحمان ءَ ریاست ءِ ہلاف ءَ بغاوت کتگ۔ سروزیر ءَ ہم حق دو تحریک ءَ گوں گپ ءُ تران کتگ۔ مولانا ہدایت الرحمان وتی سیاست ءِ واستہ ننداک ءَ ہلاس کنگ ءَ نہ انت۔ گوادر ءَ ننداک ءُ زہرشانی ءِ سبب ءَ سی پیک ءِ کار اثرمند انت۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ گوادر ءَ ننداک ءِ نام ءَ شہر ءِ ایمنی ءِ جاور نگیگ کنگ بوتگ انت۔ کس ءَ سرکار ءِ رٹ ءِ چیلنج کنگ ءُ قانون ءِ پروشگ ءِ اجازت دیگ نہ بیت۔ حق دو تحریک ءِ نیمگ ءَ گوادر پورٹ ءِ بند کنگ ءِ کوشش کنگ بوتگ۔ نصیر آباد ءَ ہور ءُ ہار ءَ 5 ماہ گوستگ، بلے ہار آماچانی جنجال کم نہ بوتگ۔ اثرمندانی گورا لوگ، راشن ءُ سارتی ءَ چہ رکگ ءِ واستہ کوٹ، کمبل ہم نیست۔ چرشی سبب ءَ اثرمند پریشانی ءِ آماچ انت۔ پاکستان ءُ اسلامی دنیا ءِ اولی زالبولیں مزن وزیر شہید بے نظیر بھٹو ءِ مروچی 15می سال روچ دارگ بوہگ ءَ انت۔ بے نظیر بھٹو 27 دسمبر 2007 ءَ راولپنڈی ءَ شہید کنگ بوتگ۔ آئی ءَ ہمک دور ءَ جمہوریت ءِ دیمروی ءُ آمریت ءِ ہلاف ءَ جہد کتگ۔ پیسرگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ بے نظیر بھٹو ءِ مشن ءِ بابت ءَ ہچ وڑیں کوتاہی ءُ بے پرواہی کنگ نہ بیت۔ سیاست ءَ بے نظیر ءِ مشن دیما برگ بیت۔ بی بی ءَ آئین ءُ جمہوریت ءِ ہاترا بازیں قربانی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بے نظیر بھٹو جمہوری ءُ سیاسی جہد ءِ برزی چیدگے۔ بے نظیر بھٹو ءَ مہلوک ءِ حقانی ہاترا جہد کتگ ءُ شہیدی ءِ جام نوش کتگ۔ 27 دسمبر ءِ سیاہیں روچ مہلوک ءِ دلدوستیں راہشونی ءِ شہادت ءِ ناقابل فراموش روچ انت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ءِ راج دپتر ءَ 80 درسد وام عمران خان ءِ سرکار ءَ زرتگ۔ ما پاکستان ڈیفالٹ بوہگ ءَ رکینتگ۔ ما I am F ءِ پروگرام ءَ سرجم کنگ ءِ واستہ پرامیت ایں۔ معاشی بحران ءِ ذمہ دار پیسرگیں سرکار انت۔ ریلوے ءِ بنجاہی وزیر ءُ نون لیگ ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ عمران خان ءَ گوستگیں 4 سال ءَ این آر او ءِ سفر ءَ مزنیں پندے برتگ۔ آئی ءَ ملک ءِ معیشت ءُ جمہوریت ڈیفالٹ ءِ نیمگ ءَ برتگ۔ مروچی ملک ءَ اے حال سرے کہ ایشی ذمہ دار پیسری سرکار انت۔ حق دو تحریک ءِ زہرشانی کیمپ ءَ پولیس ءِ شیلنگ ءُ راہشونانی دزگیری ءِ ہلاف ءَ اورماڑہ زیرو پوائنٹ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ پولیس ءَ زہرشانی ہلاس کنگ ءِ واستہ زہرشانی کنوکانی سرا لٹ ءُ کٹ ءِ کوشش کتگ، بلے زہرشانی کنوک پدکنز نہ بوتگ انت۔ پولیس واتر شتگ، زہرشانی برجاہ انت۔ گوادر ءَ حق دو تحریک ءِ ننداک ءِ سرا پولیس ءِ ہرش ءُ راہشونانی دزگیری ءِ ہلاف ءَ جماعت اسلامی مستونگ ءِ نیمگ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا زہرشانی درشان کنگ ءُ دگ بند کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءَ گیس نہ بوہگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ کوئٹہ ءَ موسم سک سارت انت۔ درجہ حرارت نقطہ انجماد ءَ جہل کپتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ درجہ حرارت مائنس انت، بلے شہر ءَ گیس نیست۔ صحبت پور ءَ ترندیں سارتی ءَ ہار ءَ اثرمندیں مردمانی جنجالانی تہا گیشی اتکگ۔ چرشی سبب ءَ جنجال دو سری بوتگ انت۔ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ صحبت پور ءِ دمگ ہوران، خان لانگو ءُ آئی ءِ کش ءُ گوراں گوستگیں 4 ماہ ءَ گیش انت کہ آپ اوشتاتگ، بلے آپ ءِ کشگ ءِ واستہ گامگیج زورگ بوہگ ءَ نہ انت۔ حب ءَ مسنگ پرسنز بلوچستان ءِ نیمگ ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں بیگواہیں مردمانی کہول ءِ مردماں بہر زرتگ۔ روانک ءَ ہواریں مردمانی دست ءَ بینرز ءُ پلے کارڈ بوتگاں، آہانی سرا بیگواہ بوتگیں راشد حسین ءِ بازیابی ءِ بابت ءَ نعرہ ءُ اوگام نبشتہ بوتگ۔ جھلاوان ایکشن کمیٹی خضدار ءِ نیمگا فیصل چوک ءِ سرا خضدار ءِ جیڑہانی بابت ءَ زہرشانی کیمپے جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ جیڑہانی تہا بے روزگاری، زمیندارانی جیڑہانی سرا جتائیں محکمہاں نان لوکل مردماں بھرتی ءِ جیڑہ ہوار انت۔ فیصل آباد ءُ آئی ءِ کش ءُ گوراں مج ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی اثرمند، چرشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ زانگ بہ بیت کہ گوستگیں بازیں وہد ءَ فیصل آباد ءَ ہوار پنجاب ءِ بازیں دمگاں مج ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔